لحظة واحدة قالوا لها زي ما هتروحي تشتري لمنى الحجاب اشتري لنا كلنا الحجاب، تعالوا نطلع مع بعض. وخرجت قافله التائبات بفضل الله سبحانه وتعالى، وبدات هاجر تشتري لهم الحجاب، ورجعوا ولبسوا الحجاب كلهم مرة واحدة في يوم واحد. وبعد كده بدأوا يخرجوا مع هاجر في دروس العلم لحد ما بقوا أخوات فضليات زي أخواتنا اللي النهاردة إن شاء الله هيلبسوا حجاب وهيبعتوا لنا، وأنا ما بطلبش الكلام ده غير في درس الحجاب بس، وهيبعتوا لنا SMS يبشرونا بلبسهم للحجاب. أنا عارف إن في بنات ما بيعرفوش أصلا يبعتوا، في بنات ما عندهمش مقدرة يبعتوا، لكن على الأقل رسالة على الموبايل ونشوف الخير ده كله ان شاء الله. وزي ما 572 اخت اتحجبوا ان شاء الله الاسبوع اللي فات، ان شاء الله الاسبوع اللي فات اللي جاي ده ان شاء الله هو مش احسن منكم ان شاء الله، انتوا كمان تلبسوا حجاب ان شاء الله. 572 600 الف، ربنا يبارك فيكم يا رب ويحفظنا واياكم ويجمعنا على الخير. وفي الدقائق البسيطة اللي فاضلة ديت، انت مدني كنت وصيتني بوصية، اخت كانت موصانا ان احنا ندعي لها ان ربنا ينجحها ويجوزها. فاحنا بقى هنعمم الدعوة بقى كده ونقول يا رب ينجح كل البنات وكل الشباب ويجوز كل الشباب وبنات المسلمين وهي معاهم ان شاء الله، اللهم امين. في الست دقائق اللي فاضلين دولت يعني هندعي دعاء كده بسيط وتؤمنوا، واسال الله عز وجل ان يتقبل منا ومنكم صالح الاعمال. اني داع فامنوا من قلوبكم. اللهم يا رحمن يا رحيم، يا حي يا قيوم، يا ذا الجلال والاكرام، يا ذا المن والانعام، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا واحد يا أحد، يا فرد يا صمد، يا رب العالمين، يا ذا الجلال والإكرام، يا ذا المن والإنعام، نسألك يا ربنا بأسمائك الحسنى وصفاتك العلى وباسمك الأعظم الذي إذا دعيت به أجبت وإذا سئلت به أعطيت، أن تغفر ذنوبنا، اغفر ذنوبنا، اغفر ذنوبنا، ارحم ارحم، استر عيوبنا، تولى أمرنا، تولى أمرنا، فك أسرنا، يمن كتابنا، يسر حسابنا، يمن كتابنا، يسر حسابنا، يسر على الصراط مرورنا، ارزقنا جميعا حسن الخاتمة، ارزقنا جميعا حسن الخاتمة، ارزقنا جميعا حسن الخاتمة. اللهم اشرح صدور أخواتنا للحجاب، اللهم اشرح صدور أخواتنا للحجاب، اللهم اشرح صدور أخواتنا للحجاب، واشرح صدور آبائهم وأمهاتهم للحجاب. اللهم يسر لهم الحجاب والحياء والزواج والذرية الصالحة يا ربنا. اللهم ارزقنا جميعا حسن الخاتمة. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. متعنا بأسماعنا وأبصارنا وقوتنا أبدا ما أبقيتنا، اجعله الوارث منا، اجعل ثأرنا على من ظلمنا، انصرنا على من عادانا، انصرنا على القوم الكافرين. اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا، أصلح لنا دنيانا التي فيها معاشنا، أصلح لنا آخرتنا التي إليها معادنا، اجعل الحياة زيادة لنا في كل خير، اجعل الموت راحة لنا من كل شر. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. نسألك رضاك والجنة، نسألك رضاك والجنة، نعوذ بك من سخطك والنار، نعوذ بك من سخطك والنار. نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. نعوذ بك يا ربنا من الموت وكربته، ومن الصراط وذلته، ومن يوم القيامة وروعته، ومن القبر وظلمته. نعوذ بك من الموت وشدته، ومن القبر وظلمته، ومن الصراط وذلته، ومن يوم القيامة وروعته. يا رب بيض وجوهنا يوم العرض عليك، يا رب بيض وجوهنا يوم العرض عليك. اللهم انصر إخواننا، اللهم انصر إخواننا في فلسطين وفي العراق وأفغانستان وفي الشيشان وفي كل مكان. اللهم إنهم جوع فأطعمهم، حفاة فاحملهم، عراة فاكسهم، اغفر لنا ولهم واغفر تقصيرنا نحوهم. اللهم أطعم جائعهم واكس عاريهم، اللهم أطعم جائعهم واكس عاريهم، وداو مرضاهم، داو مرضاهم، داو مرضاهم. تقبل شهداءهم، تقبل شهداءهم، تقبل شهداءهم. اربط على قلوب ذويهم، اربط على قلوب ذويهم، اربط على قلوب ذويهم. اجعل حجارتهم نارا على اليهود، اجعل حجارتهم نارا على اليهود، اجعل حجارتهم نارا على اليهود. اللهم رد المسلمين إليك مردا جميلا، رد البنات إلى الحجاب مردا جميلا، رد البنات إلى الحجاب مردا جميلا، رد البنات إلى الحجاب مردا جميلا. اللهم كل من تحجبت الليلة أو قررت أن تلبس حجابها غدا، فاجعلها يا ربنا من أهل الفردوس الأعلى. اللهم اجعلها من أهل الفردوس الأعلى، اللهم اجعلها من أهل الفردوس الأعلى، وارزقها صحبة النبي في الجنة، وأتمم لها اللذة بالنظر إلى وجهك الكريم في غير ضراء مضرة ولا فتنة مضلة. اللهم إنا نسألك باسمك الغفور أن تغفر لنا، اللهم إنا نسألك باسمك الرحيم أن ترحمنا، اللهم إنا نسألك باسمك التواب أن تتوب علينا. اغفر يا غفور، اغفر يا غفور، اغفر يا غفور، ارحم يا رحيم، ارحم يا رحيم، ارحم يا رحيم، تب علينا يا تواب، تب علينا يا تواب، تب علينا يا تواب. اللهم اغفر لنا أجمعين، وهب المسيئين منا للمحسنين. اللهم اغفر لنا أجمعين، وهب المسيئين منا للمحسنين. اللهم لا تفض هذا المجلس يا ربنا إلا بذنب مغفور وعمل مقبول وتجارة لن تبور. اجمعنا يا ربنا في ظل عرشك، اجمعنا جميعا تحت ظل عرشك. اللهم أعتق رقابنا الليلة من النار، اللهم أعتق رقابنا الليلة من النار، اللهم أعتق رقابنا الليلة من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم ارحمنا يا رحيم، تب علينا يا تواب، قنا عذابك يوم تبعث عبادك، قنا عذابك يوم تبعث عبادك، قنا عذابك يوم تبعث عبادك. يا ربنا لا طاقة لنا على عذابك ولا حاجة لك في عذابنا، فأنت الذي قلت ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم، فنحن قد شكرنا وآمنا، شكرنا وآمنا وتبنا إليك يا ربنا. ارزقنا الليلة توبة ترضيك عنا، ارزقنا الليلة توبة ترضيك عنا. تب علينا يا ربنا من الذنوب والصغائر والكبائر، تب علينا يا الله. خذ بنواصينا إليك، خذ بنواصينا إليك أخذ الكرام عليك. تب علينا يا تواب، تب علينا الليلة. أخرج من قلوبنا حب المعاصي، أخرج من قلوبنا حب المعاصي، أخرج من قلوبنا حب المعاصي. زين إلينا الإيمان، زين الإيمان وحببه في قلوبنا يا ربنا. خذ بنواصينا إليك، تب علينا الليلة. ارزقنا الليلة توبة نصوحا ترضيك عنا، ارزقنا الليلة توبة نصوحا ترضيك عنا. اجمعنا جميعا وكل المشاهدين على حوض النبي محمد، واسقنا من يد النبي شربة هنيئة مريئة لا نظمأ بعدها أبدا يا ربنا. وقفنا على بابك، وقفنا على بابك، وقفنا على بابك، نرجو منك الرحمة والغفران يا عزيز يا منان. فإن لم تغفر لنا فمن يغفر لنا؟ اغفر يا غفور، ارحم يا رحيم، ارحم يا رحيم، تب علينا يا تواب، تب علينا يا تواب. اللهم إن لم نكن أهلا لرحمتك فرحمتك أهل بأن تصل إلى العصاة أمثالنا. عصيناك طويلا، عصيناك كثيرا، عصيناك كثيرا، واليوم وقفنا على بابك تائبين مخبتين خاشعين مذلولين. يا ربنا تقبل منا واقبلنا يا أرحم الراحمين. اغفر يا غفور، تب علينا يا تواب، تب علينا يا تواب. أتمم لنا اللذة يا ربنا، واجمعنا في جنتك مع النبي والأحباب صلى الله عليه وسلم. اجمع بيننا وبين النبي وأصحابه في الفردوس الأعلى، وأتمم لنا اللذة يا الله بالنظر إلى وجهك الكريم في غير ضراء مضرة ولا فتنة مضلة. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم، والسلام عليكم ورحمة الله وبركاته.